Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Jinaab, unke sabse is ladoo krishar ladoo it is ziyarat gairi shareef hazrat shaikh alam nude nurani is kanote ami ziyarat. چونکہ اس نزدیک ہی دن بات نہیں گاری شریف علمدار سند یہ چونن علاقہ لدو یہ تے چون کن گوڑ ناگ بہت ہے بکر زیارت ہمیش تے یہ چی جائے میں مجید تے آتے ناگ تے آتے بیشو سجائی بن کن یہ تے علمدار تے شاہ حمدان سے ملاقات چھو سب دیو یہ گوڑ علاقہ Он кажется, здесь бромор. Гара скуда. И здесь мы ибады текармаса. یہ پٹی کے ذہن بار ہی ہے اگر کونس آشی شوق سوائیتی اور اتکر زیارت ہمیں بار شریف والسلام ورحمت اللہ وبرکاتہ